هربان کانونا سرحال ننا الو تا بابتٹی منفی سوچنگ یعنی کہ غلط سوچنگ یا کرے غلط الو تا بابتٹی کرے ایتو گپ کننگ اور تو نوار ننا راجا کرے انت اثر تمک اور اونا جند یعنی کہ راس غلط سوچنگ اونا جند کرے انت اثر تمک دان جی کری تو گپ کے نا میرے وقت ایونم کرے گچیننگ سوچ کرے گچے مرے کک اور رکھے غلطنگ سوچے او ارے ہم کرے غلطنگ سوچ کرے نقصان ارے فائدہ اچ افگ اسی بندغس نا بابتٹی یا سے راجس نا بابتٹی یا سے ملکس نا بابتٹی یا کری یا سے ادارس نا بابتٹی تینا اصابت کنی اچو کرے معلوم اس افگ ای خنت خنتا نوٹ خفتٹی بنتا نوٹ کہ ایلو تا باغن بنسا ای تینا سوچے کرے خراب کرے نوٹ کہ فلانا بندغ کرے دونے فلانا کرے ملک دونے یا فلانا کرے صوبہ دونے یا فلانا جاگہ نہ کرے راجہ کرے دونوں یا فلانا کرے قوم و قبیلہ کرے دونوں تینی ہن کرے او گپاتی کھننگ دا کرے اسیب انتونو سوچ اسی کی دا سوچ یقیناً اراڑے کی مجلسک مرہ تو اے مجلست چم کرے ای تو گپ کرے اندہ سوچ نہ کرے اصابت اندہ سوچ نہ کرے بابت تٹی مرے کک ارا وقتا کہ سوچ ایلو تا بابت تٹی کرے غلط یعنی کہ منفی مرے کک تو اوڑی کرے یعنی کہ جوانو کرے مجلس اٹھ تیننگ یا جوانو مجلس کننگ یا جوانو کرے گپ کننگ کرے مشکل مرے کک اگر کس جوانو گپ کننگ اٹی ولی کنا سوچ امودی اتنا سوچنا اصابت کرے ورندی تی وہ مجلس کننگ اٹی زیبداری اٹی ای مجلس کرے تینا اصابت کرے منفی کرے سوچ اٹی ای دیو ای کرے کردار کشی نہ کرے کوشش تے کی و کردار یا بندغ یا مراجک یا امو ادارہ ای کرے شیف خلق نہ کرے کوشش تے کی و انت کنا اونا بابت تے کرے سوچ کرے اندا اصابت یا جاگ سے کرے افسر سے یا استاد سے ای تینا اصابت کرے ورندی تے و تینا اصابت کرے سوال کی اور تینا گپاتی کرے تینا است نہ کرے پدینی کی نیو گپاتی کرے کشیوا اراڑ کی جواننگ سوچ کرے راجم کرے جوانو اثر استخیق اور انتم کرے خرابنگ سوچ ہم کرے راجہ کرے اسی جتاؤ کرے چاگردس جوڑ کے اسی جتاؤ کرے راجہ اثر استمی کک اثر تے اندامرے کک کہ اوڑی یعنی کہ امو امنو امنی یا امو میرک یا امو سخاک یا امو علمی یا امو آواریک دفتر کرے اسی جاگہ مننگ کرے مشکل مرے کک انتے اندہ سوچنا اگر ای کنا ارا سوچ ای کوشش تی کی وکی امونو بنداستون زیادہ تر تولیو انتے کہ کنے امو بندہ کرے دوست مرے یا امو جاگہ کاو کی اوڑ کرے زیادہ تر کنا سوچ نہ کرے مخلوق مرے تو یہ اموڑے کاوک یعنی سوچند کہ امو سوچ کے ارا سوچ کرے منفی ہو کرے سوچ اسی او سوچ اٹھی کرے امتے اوٹھی کرے کسنا خلاف کرے عید کننگ یا کسنا خلاف کرے گلاو پچار کننگ یا اندن کرے راجسنا خلاف کرے عید گپ کننگ یا کرے تینا استنا کرے پدینی کن تینا ثبوتا تینا اصابت کرے داکن ایکن کرے مجھ کرسا مون مستی تخنگ مجلس کننگ دافتٹی کرے راجک پدا تمیرا راجک کرے اسمون مسلم پسا اگر انت ادارہ سے تعلیمی ہو ادارہ سے یا کرے جان جوڑی نے ادارہ سے یا جاگہ سے کرے سڑک سے کارے مننگ اٹھیے ترقی و شون و سرالی کن کارے مننگ اٹھیے امو اصابت اگر مننگ ام افق ولی گڑاس نہ گڑاس اگر مننگ اٹھیے تو ای طرح سوچے چوان تخیو زیبدار تخیو ای او نزیہ عید کیو تو امو ای تھی امو اصابت امو جاگہ اس کن سر کی وقت ہر جاگہ اخا اینو پک نورن کرا کہ ماحول زیادہ تر خاننگی کا کہ مجلس اسٹی طولوک مرینک پانک کے باز کو بینی ہے داٹی چو شک سفک چوناس مرے او ہم پائک کرے باز کو بینی ہے کہ 5 روپئی دکاندار اچو کرے شرف استفاق 10 روپئی اچھس افق 100 روپئی ٹیم کرے سے چوناس کی نم کرے مجوانو کرے ٹکی ٹافی وفق داٹی چو شک سفک کے کو بینی ارے بیکچ کرے کو بینی ارے تو دارتو نوار میربنگ نپانے کی پیٹرول کو بینی بجلی افق گیس افق داتا ننے سمائی کی افسگ تو ننا تنا مجلس تی کرے وار کرے دا لفظ استعمال کریں وار دا گپاتی کریں اور کرے اچو فائدہ سفق اگر ننی لگی کی دا مسئلہ کریر تو نن زیبداری اٹھی چواننگا سوچ تو نا وار کانک امو گلی خلینک گچینی اٹھی مننگ کے گراس نا گراس کرے کاریم مون مستی کارک